أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. المبادئ العشرة لعلم التوحيد. يۇقىرىقى دەرستە بىر قۇر مۇقەددىمەتۇل جەۋھەرە ۋە ئۇنىڭ شەرھلىرى ۋە بايان قىلىپ يۈرۈپ، مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قالغانتۇق. مۇشۇ يەردە توختىغان. شۇڭا ئىنشائاللا بۈگۈن مۇشۇ يەردىن باشلاپ داۋام قىلىپ كېتىمىز. ئىلگەركى مۇقەددىمە ئوقۇغانتۇق. ئەمما ئانىڭدا بۇ تەۋھىد ئىلمىنىڭكى 10 مەبادى، 10 پىرىنسىپ، بۇ مۇشۇ بىلەن باشلايمىز ئىنشائاللا. تەۋھىد ئىلمى ئۈچۈن بولغان 10 پىرىنسىپلار دەيدۇ-دە. بىرىنچى، التعريف بعلم التوحيد. تەۋھىد ئىلمىنىچۇ تونۇتۇش. للتوحيد ثلاثة معان. تەۋھىد ئۈچۈن ئۈچ مەنە بار دەيدۇ-دە. أحدها لغوي وهو العلم بأن الشيء واحد. وثانيها شرعي وهو إفراد المعبود بالعبادة مع اعتقاد وحدانيته والتصديق بها ذاتا وصفات وأفعالا، فليس هناك ذات تشبه ذاته، ولا صفة تشبه صفاته، ولا فعل يشبه أفعاله، أو هو إثبات ذات غير مشبهة للذوات ولا معطلة عن الصفات. ئەمدى تەۋھىد ئۈچۈن ئۈچ مەنە بولغان بولۇپ، بۇنىڭكى بىرىنچىسى لۇغەت مەنىسى. ئۇ تەۋھىد دېگەن گەپ قانداق دېسە، بۇ بىر نەرسىنى بىر دەپ بىلىش دەيدۇ. بىر شەينى بىر دەپ بىلىش. لۇغەت مەنىسى. تەۋھىد لۇغەت مەنىسى شۇ دەيدۇ، مەنىسى. بىر نەرسىنىچۇ بىر دەپ بىلىش. ئىككىنچىسى شەرئىي مەنىسى ئۇنىڭكى. ئۇ قايسى دېسە، ئىبادەت قىلىنغۇچىنى ئىبادەتكىلا قانداق قىلىش؟ ئوڭچە قىلىش. ئۇ ئىبادەت قىلىنغۇچىنى، ئاي مەبۇدنىچۇ، نىڭكى بىرلىك ئىكەنلىكىنى، ۋەھدانىيىتىنى ئېتىقاد قىلىش بىلەن بىللە. ۋە ئۇ نېمىگىچۇ، ئۇ ۋەھدانىيەتكىچۇ تەستىقلاش بىلەن بىللە. زاتىي جەھەتتە، زات جەھەتتە ۋە سۈپەت جەھەتتە ۋە پېئىل، پېئىل جەھەتتە. مەسىلەن، ئۇ مەبۇدنىڭكى ۋەھدانىيىتىنى، يەنى بىرلىكىنى ئېتىقاد قىلىش بىلەن. قانداق ئېتىقاد قىلىش بىلەن؟ ئېتىقاد قىلىش بىلەن ۋە ئۇنىڭغا تەستىق قىلىش بىلەن، زاتىغا تەستىق قىلىش بىلەن. ئۇنىڭكى ھەقىقىتىگە تەستىق قىلىش بىلەن، ئۇنىڭ سۈپەتلىرىگە، مەسىلەن، 99 سۈپەتلەر دەيمىز، ۋە ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن كۆپرەكمۇ دېيىلىدۇ بۇ. ئاللا تائالانىڭكى ئەسمائۇللاھۇل ھۇسنا دېگەن 99 مەھسۇر ئەمەس ۋە ئۇنىڭدىن جىق دېيىلدى ئەمما. ئەمما مەرۇپ، مەشھۇر بولغىنى 99. مۇشۇ سۈپەتلەرگە ھەم تەستىقلاش بىلەن. ۋە ئاللا تائالانىڭكى قىلىقلىرىغا، ئەفئاللىرىغا بۇنىڭ تەستىقلاش بىلەن بىللە مەبۇدنىچۇ ئوڭچە قىلىشتۇر ئىبادەتكە دەيدۇ. بۇ يەردە ئۇ مەبۇدنىڭ زاتىغا، ئۇنىڭ ھەقىقىتىگىچۇ ئوخشايدىغان بىر زات يوق دەپ. پەقەت ئاشۇ زاتنىڭ ئۆزىلا بار، بەس. باشقا ئوخشايدىغان بىر زات، يەنە بىر ئۇنىڭچۇ بىر كۈچ يوق دەپ. ۋە ئۇ يەردە بىر سۈپەت يوقكى، ئاش مەبۇد سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۈپەتلىرىگىچۇ ئوخشايدىغان باشقا سۈپەت يوق دەپ. ۋە ئۇنىڭ قىلىقلىرىغا ئوخشايدىغان باشقا قىلىق يوق. پەقەت مۇشۇنىڭكى، مۇشۇ زات، مۇشۇ مەبۇد تائالانىڭ، مۇشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭچۇ زات ۋە سۈپەت ۋە ئەفئالىنى نېمە قىلىش بىلەن بىللە، تەستىقلاش بىلەن بىللە ئىبادەتكە ئۇ مەبۇد بولغان، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ئوڭچە قىلىش دېگەن بولدى شەرئىي مەنىسى دەيدۇ. ياكى ئۇ بولسا ئۇ تەۋھىد دېگەن گەپ زاتنى، بىر زاتنى ئىسپات قىلىشكى، باشقا زاتلارغا ئوخشىمايدىغان، باشقا زاتقا ئوخشىمايدىغان بىر زاتنى ئىسپات قىلىش. باشقا، مەسىلەن، مەخلۇقاتلارغا ئوخشىمايدىغان بىر زاتى مۇقەددەس سۇبھانەھۇ ۋە تائالانى ئىسپات قىلىش. ئۇنىڭ سۈپەتلىرىدىنچۇ ھېلىقى نېمە قىلمىغان، سۈپەتلىرىدىن بوشىتىلمىغان، يەنى سۈپەتلىرى بىلەن بىللە دېمەكچىدە ئۇنىڭكى. 99 سۈپەتلىرى بىلەن بىللە بولغان مۇشۇنداق بىر زاتنى ئىسپاتلاشكى، ئۇ زات باشقا زاتلارغا ئوخشىمايدىغان بىر زاتنى ئىسپاتلاش دەيدۇ. بۇنىڭ ئۈچىنچىسى نېمە دېگەندە، ئەمدى بۇنىڭ ئۈچىنچىسى، وثالثها اصطلاحي بمعنى العلم المدون، أي تطبيق القواعد العامة لعلم التوحيد، وهو علم يقتدر معه على إثبات العقائد الدينية المكتسبة من أدلتها اليقينية، أو هو علم يبحث فيه عن ذات الله وصفاته وذات رسله وعن أحوال الممكنات والسمعيات، وليس المقصود بالبحث عن ذات الله معرفة حقيقتها، فإن هذا مما تتقاصر عنه الهمم، فلا يعرف الله إلا الله، وإنما المقصود معرفة ما يجب له سبحانه وتعالى من صفات الجلال والكمال، وما يجوز من الأفعال، وما يستحيل عليه من كل ما لا يليق به. والبحث عن الصفات من حيث إثباتها بالأدلة اليقينية، وتقسيمها إلى نفسية وسلبية ومعان، ومعرفة ما يتعلق منها وما لا يتعلق. ئەمدى بۇ تەۋھىدنىڭكى بۇنىڭ ئۈچىنچى مەنىسى، ئۈچ مەنا بار دېگەنتۇق تەۋھىدتىن. بۇنىڭ ئۈچىنچى مەنىسى ئۇ ئىستىلاھىي مەنىسى، لۇغىۋى مەنىسى، شەرئىي مەنىسى ۋە ئىستىلاھىي مەنىسى. بۇ ئەمدى بىر توپلانغان ئىلىم دېگەن مەنا بىلەن كېلىدۇ دەيدۇ. العلم المدون دېگەن مەنا بىلەن كېلىدۇ دەيدۇ بۇ. ئىستىلاھىي مەنىسى. يەنى قانداق دېسە، بىر تەۋھىد ئىلمىنىچۇ، تەۋھىد ئىلمىگە ئومۇملاشقان، تەۋھىد ئىلمى ئۈچۈن بولغان، تەۋھىد ئىلمىگە ئومۇملاشقان بىر قائىدىنى تەتبىقلاش دەيدۇ. العلم المدون دېگەن، أي تطبيق القواعد العامة لعلم التوحيد. تەۋھىد ئىلمى ئۈچۈن ئومۇم بولغان بىر قائىدىنى ئۆزلەشتۈرۈش، قائىدىنى ئۇيغۇنلاشتۇرۇش دەيدۇ. ئۇ بولسىمۇ، يەنە ئۇ ئىلىمكى قادىر بولۇنىدۇ. ئۇ ئىلىم بىلەن دىنىي ئەقىدىلەرنى ئىسپاتلاش قادىر بولۇنىدۇ. كى قولغا كەلتۈرۈلگەنتى بۇ دىنىي ئەقىدىلەرنىچۇ، ئۇنىڭكى جەزملىك ۋە ئىشەنچلىك دەلىللىرىدىن قولغا كەلتۈرۈلگەن دىنىي ئەقىدىلەرنى ئىسپاتلاشقا قادىر بولۇنغان ئىلىم نېمە بۇ دېسە، ئىلمۇل مۇدەۋۋەن. يەنى بۇ تەۋھىدنىڭكى ئىستىلاھىي مەنىسى دەيدۇ. ياكى ئۇ بولسىمۇ، ئۇ بىر ئىلىمكى بەھس قىلىنىدۇ ئىلىم بىلەن، ئاللا تائالانىڭ زاتىدىن، ئاللا تائالانىڭ سۈپەتلىرىدىن، پەيغەمبەرلىرىنىڭ زاتىدىن ۋە مۇمكىناتلارنىڭ ئەھۋالىدىن ۋە سەمئىياتلارنىڭ ئەھۋالىدىن بەھس قىلىنغان ئىلىم، بۇنىمۇ نېمە دېيىلىدۇ؟ ئىلمۇل مۇدەۋۋەن دېيىلىدۇ دەيدۇ. ئىستىلاھتىكى تەۋھىد مەنىسى بۇ دەيدۇ. مەقسەت ئاللا تائالانىڭ زاتىدىن بەھس قىلىش بىلەن بولغان مەقسەت ئاللا تائالانىڭ زاتىنىڭ ھەقىقىتىنى تونۇش ئەمەس. ئۇ ھەقىقەتنى ئىزدەش، تونۇش، ئۇنى تونۇش ئۇ مەقسەت ئەمەس. چۈنكى چوقۇم بۇ. ئۇ قايسى؟ ئۇ ئاللا تائالانىڭ زاتىنىڭ ھەقىقىتىنى تونۇش دېگەن گەپ چوقۇم بۇ يەنە ئۇنىڭغا ھىممەت قاسىرلىق قىلىدىغان نەرسە قاتارىدىن بۇنىڭدا. ئاللا تائالانىڭ ھەقىقىتىنى تونۇپ بولماي زاتىنى، پەقەت سۈپىتىنى تونۇيمىز-دە. ئەپئالى ۋە سۈپەتلىرىنى. ئاللا تائالانىڭكى مەۋجۇت، ۋاھىدۇن ئەھەد، ئەل قادىر، ئەل پەردۇس سەمەد ئىكەنلىكىگە دالالەت قىلىدىغان مۇشۇ كائىنات دۇنياسىدىكى يارىتىپ قويغان ئاجايىپ غارايىپ، ئىنسانلارنىڭ ئەقلىنى لال قىلىپ تاشلىۋالىدىغان مۇشۇ قۇدرەت كامالىنى كۆرسىتىپ بېرىدىغان ۋە شۇنى ئۇقتۇرۇپ بېرىدىغان دەلىل ئاپاقى ۋە دەلائىل ئەنپۇسىغا قاراپ، ئۇ زاتنىڭكى قۇدرەت كامالىنى تونۇش، ئۇ زات سۈپەتلىرىنى تونۇش ۋە ئەفئالىنى تونۇش. ئۇنىڭ زاتىغىچۇ ئىنساننىڭ ھىممىتى قىسقىلىق قىلىدۇ دەيدۇ. فإن هذا مما تتقاصر عنه الهمم. فلا يعرف الله إلا الله. ئۇ ئاللانىڭ زاتىنى ئاللا ئۆزى بىلىدۇ زادى. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا بىر مەقسەت بۇ بەھس بىلەن، ئاللا تائالانىڭ زاتىدىن بولغان بەھس بىلەن ئۇنىڭ ھەقىقىتىنى تونۇش ئەمەس. وإنما المقصود معرفة ما يجب له سبحانه وتعالى من صفات الجلال والكمال. چوقۇم مەقسەت بۇنىڭدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا جالال ۋە كامالدىن ئىبارەت سۈپەتلىرىدىن ۋاجىپ بولغان نەرسىنى تونۇش. ۋە ئاللا تائالانىڭ، مەسىلەن، وما يجوز من الأفعال، ۋە ئاللا تائالا ھەققىدە دۇرۇس بولغان قىلمىش، پېئىل، ھەرىكەتلەرنى تونۇش. ۋە ئاللا تائالا ھەققىدىچۇ لايىق بولمايدىغان نۇرغۇن نەرسىلەر بار. ئۇ نەرسىنىڭكى ئاللا تائالاغا نىسبەتەن مۇھال ئىكەنلىكىنى تونۇش. والبحث عن الصفات، بۇ سۈپەتتىن بەھس قىلىش، ئۇ سۈپەتلەرنىچۇ ئىشەنچلىك دەلىللەر بىلەن ئىسپاتلاشتىن ئىبارەت. ئۇ سۈپەتلەرنى تەقسىم قىلىشتىن، مەسىلەن، سۈپىتى نەپسىيەغا، سۈپىتى سەلبىيەغا، سۈپىتى مانىلىغا، ئۇنىڭدا يوق، تۆۋەندە كېلىدۇ. ئىنشاللا بىر ئىككى، ئۈچ دەرستىن كېيىن بۇ بايان سۈپىتى نەپسىيە دېگەن قايسى، سەلبىيە قايسى دېگەندەك، مائانى قايسى، مەنىۋى قايسى دېگەندەك. ۋە ئۇ سۈپەتلەردىنچۇ ئاللا تائالاغا ئالاقىسى بولىدىغان ۋە ئالاقىسى بولمايدىغان نەرسىلەرنى تونۇش مۇشۇ سۈپەت مۇشۇنىڭدىن ئىبارەت. بىز مۇشۇنىڭدىن بەھس قىلىنىدۇ دەيدۇ. بەھس مۇشۇنىڭدىن بولىدۇ. ھەم بۇ يەردە ھەر پەننىڭكى مەبادىلىرى 10 دەپ قويۇپتۇ. ئەنە، إن مبادئ كل فن 10، الحد والموضوع ثم الثمرة وفضله ونسبة والواضع والاسم الاستمداد حكم الشارع، مسائل والبعض بالبعض اكتفى ومن درى الجميع حاز الشرف. دېگەن شۇ، شەرەپە. چوقۇم ھەر پەننىڭ پىرىنسىپلىرى 10 بار. مەبادى بار. 10 باشلانغۇچلار بار. بىرىنچىسى ھەد، ھەددىنى تونۇشىمىز كېرەك. ھەر قانداق بىر ئىلىمدا ئۇ ئىلىمنىڭ ھەددى نېمە، تەرىپى. ئۇ ھەددى مەيلى قايسى خىل بولسۇن، تام بولسۇن، ناقىس بولسۇن، ھەددى تام، ھەددى ناقىس بولسۇن، رەسمى تام، رەسمى ناقىس بولسۇن. ئۇنىڭ ھەددىنى بىلىش، تەرىپىنى بىلىش. ئىككىنچى، مەۋدۇئىنى بىلىش. ئۇنىڭ زادى نېمىسى قۇرۇلغان بۇ دېگەندەك. ئانىڭدىن كېيىن نەتىجە، سەمەرە، يەنە نەتىجىسى بۇنىڭ. نەتىجە نېمە؟ ئۇنى بىلىش. ئۈچىنچى، بۇنىڭ پەزلى. بۇنىڭ باشقا ئىلىملەرگە نىسبەتەن ئېيتقاندا، ئەۋزەللىك قەيەردىن قەيەرگىچىلىك؟ ۋە ئارتۇقمۇ يا مۇساۋىيمۇ، ئورتاقمۇ دېگەندەك. ۋە بۇ ئىلىمنىڭ نىسبىتى ھەم باشقا ئىلىملارغا نىسبەتەن. بۇنى قويغۇچى، بۇنىڭ ئىسمى ھەم، بۇنىڭ مەسىلەن، بۇ ئەل ئىستىمداد، بۇ ئىلىم مەسىلەن، قايسى نېمىدىن، قايسى قايناق، قايسى مەنبە، مەسدەردىن ئېلىنغان، ئىستىمداد نېمە دېگەندەك. بۇنى شارىئنىڭ ھۆكمى دېگەندەك، مەسىلەن، مۇشۇنىڭغا ئوخشاش بۇ 10 مەبادىلار بار ھەر قانداق ئىلىمنىڭ دەيدۇ. بۇ شۇنداق بىر مەسائىللەردە ۋە بەزى بەزىسى بىلەن كۇپايىلەندى. والبعض بالبعض اكتفى. بەزىسى بەزىسى بىلەن كۇپايىلەندى. يەنى بەزى تەۋھىد ئۆلىمالىرى مۇشۇ 10 مەبادىنىڭ بەزىسى بىلەن كۇپايىلەندى دەيدۇ. ھەممىسىنى قىلىش لازىم ئەمەس بۇ دېگەندەك. ومن درى الجميع حاز الشرف. ئەگەر كىمكى مۇشۇ 10 مەبادىنىڭ ھەممىنى بىلىپ، ھەممىنى بىلىۋالسا، بۇ بىر خىل شەرەپنى قازانغان بولدى دەيدۇ. ھەممىنى بىلىۋالسا ئەسلى ياخشى دېگەندەك. خوش. أما البحث عن الرسل. فمن حيث ما يجب لهم وما يجوز وما يستحيل عليهم وعن حكم الرسالة وإثباتها بالمعجزة والبحث عن الممكنات من حيث إثبات موجدها. ئەمما پەيغەمبەرلەردىن بەھس قىلىشچۇ دېسە، ئۇلارنىڭ ھەققىدە ۋاجىپ بولغان نەرسىلەر، قانداق قانداق نەرسە ۋاجىپ بولىدۇ ۋە ئۇلار ھەققىدە نېمە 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 دۇرۇس بولىدۇ ۋە ئۇلار ھەققىدە قانداق قانداق نەرسە مۇھال بولىدۇ، ئۇلاردىن سادىر بولۇش قەتئىي مۇمكىن ئەمەس دېگەندىن بەھس قىلىش. ۋە رىسالەتنىڭ ھۆكمىدىن ۋە ئۇ رىسالەتنىچۇ مۆجىزىلەر بىلەن ئىسپات قىلىش. بۇنىڭ بىلەن مۇمكىناتتىن بەھس قىلىش، ئۇ نېمىنى، مۇمكىناتنىڭكى ئىجاد قىلغۇچىنى ئىسپات قىلىش جەھەتتە. مۇجىدى، يەنى ئۇنىڭكى مۇنشىئى، يەنى ئاللا تائالانىڭ، دېمەك، مۇجىد، دېمەك، مۇمكىناتنىڭكى مۇجىدنى ئىسپات قىلىش، ئىجاد قىلغۇچىنى ئىسپات قىلىش جەھەتتىن مۇمكىناتلاردىنمۇ بەھس قىلىنىدۇ. والبحث عن السمعيات من حيث اعتقاد وجودها ووقوعها كما أخبر بذلك المعصوم صلى الله عليه وسلم. ۋە سەمئىيەتتىن بەھس قىلىش. ئۇ سەمئىيەتنىڭكى مەۋجۇت ئىكەنلىكىنى، ۋۇجۇدىنى ئېتىقاد قىلىش جەھەتتە ۋە ئۇنىڭكى ئەمەلىيەتتە يۈز بەرگەنلىكىنى ئېتىقاد قىلىش جەھەتتە سەمئىيەتتىن بەھس قىلىش دەيدۇ. قانداقكى ئاشۇنى مەسۇم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر قىلغانغا ئوخشاش دەيدۇ. الثاني، بىرىنچى ئەمدى بۇ تەۋھىد ئىلمىنى تونۇتۇش بولدى. ئىككىنچى نېمە دېگەندە، ئىككىنچى بۇ مەۋدۇئۇ ئىلمىت تەۋھىدى، تەۋھىد ئىلمىنىڭ مەۋدۇئى. يبحث فيه عما يجب لله، عما يجب لله من صفات الجلال والكمال، وما يستحيل عليه من كل ما لا يليق به، وما يجوز من الأفعال، وعما يجب للرسل والأنبياء، وما يستحيل عليهم، وما يجوز في حقهم، وما يتصل بذلك من الإيمان بالكتب المنزلة، والملائكة الأطهار، ويوم البعث والجزاء والقضاء والقدر. ھەم تەۋھىد ئىلمىنىڭ مەۋدۇئى. ئىككىنچى رەتتە بۇنىڭكى بىرىنچىسى تەرىپنى بايان قىلغان بولسا، ھەر قانداق ئىلىمنىڭكى مەبادىلىرى 10 دەپ يۈرۈپ، بىرىنچىسى ھەد دېگەن، ئىككىنچىسى مەۋزۇ دېگەن. شۇنىڭغا بىنائەن، ئەمدى ئىككىنچىسى نېمە؟ مەۋزۇسى دەيدۇ. بۇ مەۋزۇ دېگەنلىكىمىز بەھس قىلىنىدۇ. ئاش ئىلىمنىڭ مەۋزۇئىدا ئاللا تائالاغا مەسىلەن ۋاجىپ بولمىغان نەرسىدىن، قانداق قانداق نەرسە ۋاجىپ بولىدۇ، ئۇنىڭدىن بەھس قىلىنىدۇ. مەسىلەن، كاتتا ۋە كامال، جالال ۋە كامال سۈپەتلەردىن ئىبارەت ئاللاغا ۋاجىپ بولغان نەرسىلەردىن بەھس قىلىنىدۇ. ۋە ئاللا تائالاغىچۇ لايىق بولمايدىغان ئەجز، نۇقسان، شىرك، ۋەلئىيازۇبىللا، بۇنىڭغا ئوخشاش لايىق بولمايدىغان نەرسىلەرنىڭ ئۆزىنىڭكى ماھال بولۇشىدىن. بۇنداق ئاللاغىچۇ ماس كەلمەيدىغان، لايىق بولمايدىغان نەرسىلەرنىڭ ھەر قاندىقىدىنچۇ ئاللاغا ئىسنات قىلىش، ئاللاغا نىسبەت قىلىشنىڭ ماھاللىقىدىن بەھس قىلىنىدۇ. ۋە ئاللا تائالاغا ئۇنى ئىسنات قىلىش، ئاللاغا نىسبەت بېرىش دۇرۇس بولغان نەرسىلەردىن بەھس قىلىنىدۇ نۇرغۇن پىللاردىن. ۋە پەيغەمبەرلەرگە ۋاجىپ بولىدىغان، رۇسۇل، ئەنبىيا، بۇلارغا ۋاجىپ بولغان نەرسىنى بەھس قىلىنىدۇ. ۋە ئۇلار ھەققىدە ماھال بولغان نەرسىنى بەھس قىلىنىدۇ. ئۇلار ھەققىدە دۇرۇس بولغان نەرسىنى بەھس قىلىنىدۇ. ۋە نېمىگە يەنە، وما يتصل بذلك. ۋە يەنە ئاشۇلارغا، ئاش تەۋھىد ئىلمىگە ئالاقىدار بولغان نەرسىنى بەھس قىلىنىدۇكى، چۈشۈرۈلگەن كۇتۇبۇ ساماۋىيگە ئىمان كەلتۈرۈشلىرىدىن، پاك، پاكىز، تەرتەمىز پەرىشتەلەرگە ئىمان كەلتۈرۈشتىن ئىبارەت. ۋە تىرىلىش كۈنى ۋە جازا، مۇكاپات كۈنى، قازا ۋە قەدەر ۋە بۇنىڭغىمۇچۇ ئىمان كەلتۈرۈشتىن ئىبارەت مۇشۇ نەرسىدىنمۇ بەھس قىلىنىدۇ. تەۋھىد ئىلمىنىڭ مەۋزۇيى مۇشۇ دەيدۇ. ئەم بۇنىڭ سەمەرىسى، ئۇنىڭ نەتىجىسى، ئۈچىنچىسى بۇنىڭ نەتىجىسى بولماقچى ئىدى. معرفة الله بالبراهين القطعية والفوز بالسعادة الأبدية. بۇ ئىلىمنىڭ نەتىجىسى نېمە، مېۋىسى، سەمەرىسى دېگەندە، ئاللا تائالانى كەسكىن ھۆججەتلەر بىلەن تونۇش، زاننىيلەر بىلەن ئەمەس، زاننىي ھۆججەتلەر بىلەنچۇ بۇ ئەقىدە مەسىلىسى سابىت بولمايدۇ-دە. تەۋھىدكە ئالاقىدار مەسىلىلەر زاننىي دەلىللار بىلەن ئىسپات قىلغىلى بولمايدۇ. ھېلىقى پۇرۇئات، ئەھكام شەرئىينىڭ پۇرۇئات، بۇ مەسىلە سابىت بولسىمۇ، مۇنداق ئېتىقادىي مەسىلىلەردە بۇنىڭغا قەتئىي دەلىل، قەتئىي كىرىش كېرەك. بۇرھانى قەتئىي بولۇشى كېرەك. ئاللا تائالانى تونۇش قەتئىي دەلىللەر بىلەن ۋە ئەبەدىي بەخت-سائادەت ۋە شۇنداق كۆڭۈل ئارزۇسىغا لايىق راھەتتىن ئىبارەت جەننەتكە ئېرىشىشتىن ئىبارەت، شۇ جەننەت بىلەن، يەنى سائادەتلەر ئەبەدىيگە، ئەبەدىي بىلەن بىر غەلىبە قىلىش. مۇشۇ ئۇنىڭكى سەمەرىسى بۇ. ئاللا تائالانى تونۇش كەسكىن ھۆججەتلەر بىلەن ۋە قازىنىش سائادەتىل ئەبەدىيە بىلەن، يەنى كۆڭۈل ئارزۇسىغا لايىق راھەت بولغان جەننەت بىلەن قازىنىش. شۇنىڭغا ئېرىشىش، مۇنداقچە ئېيتقاندا. ئەم بۇ مەبادىئۇل ئەشئەرىنىڭكى تۆتىنچىسى، فضله. بۇ تەۋھىد ئىلمىنىڭ پازلى. هو أشرف العلوم لأنه متعلق بذاته تعالى وذات رسله وما يتبع ذلك من أركان الإيمان. وشرف الشيء بشرف موضوعه. ئەمما ئۇ ئىلىمنىڭ پازلى قانداق؟ ئۇ ئىلىم بولسا ئىلىملەرنىڭ ئەڭ شەرەپلىكراقى، ئەڭ ئېسىلراقى. چۈنكى بۇ ئاللا تائالانىڭ زاتىغا ئالاقىسى بار-دە. ئاللا تائالانىڭ پەيغەمبەرلىرىنىڭكى زاتىغا ئالاقىدار ئىلىمدە بۇ. ۋە يەنە ئاشۇنىڭغا ئەگىشىدىغان نەرسىگە ئالاقىسى بار. مەسىلەن، ئىماننىڭ رۇكۇنلىرىدىن دېگەندەك. ئەركان ئىسلامنىڭ رۇكۇنلىرىدىن. ئەم بىر نەرسىنىڭ شەرىپى ئۇنىڭ مەۋزۇئىنىڭ شەرىپى بىلەن بولىدۇ. ئەگەر ئۇنىڭ مەۋزۇئى شەرەپلىك بولسا، ئۇ نەرسىنىڭ شەرەپ ئۈستۈن بولىدۇ. شەرەپلىك ئۈستۈن بولىدۇ. ئەگەر ئۇنىڭ مەۋزۇئى شەرەپ بولماي، شەرەپسىز بولسا، ئۇ نەرسىمۇ شەرەپسىز بولىدۇ. ئايدىڭ ئوخشاش. دېمەك، بۇ، ئۇ ئىلىم، بۇ بىر نەرسىنىڭ شەرىپى، مەۋزۇئىنىڭ شەرىپى بىلەن. شۇڭلاشقا بۇ ئاللا تائالانىڭ زاتىغا، ئاللانىڭ رۇسۇلىنىڭ زاتىغا ۋە ئەركان ئىمانغا ئالاقىدار بولغاچقا، بۇ ئەڭ شەرەپلىك ئىلىم بولغان بولدى دەيدۇ. نسبته، بۇ ئىلىمنىڭ نىسبىتى قانداق دېگەندە، هو بالنسبة للعلوم الشرعية أصل لها، وهي فروع ولوازم بالنسبة له. ئۇ تەۋھىد ئىلىم بولسا، باشقا ئىلىملەرگە نىسبەتەن ئۇ نېمە؟ ئۇ يىلتىزى ئۇ، أصل لها. باشقا ئىلىملەرنىڭ يىلتىزى بۇ باشقا ئۇلۇم شەرئىيگە نىسبەتەن. ھەم بۇ باشقا ئۇلۇم شەرئىيەچۇ؟ فروع، ئۇ بىر شاخچە بۇ. ئۇ تەۋھىد ئىلمى بولسا، ئەسلى بولغان بولسا، باشقا ئۇلۇم شەرئىيە فروع ۋە لاۋازىم، ئۇنىڭكى لازىم مەلزۇم دەپ بىر گەپ بار يەنە. وهي فروع، ئۇ شاخچە مەسىلىلەر باشقا ئۇلۇم شەرئىيە. بۇ تەۋھىد ئىلمى ئەسلى، ئۇ ئۇلۇم شەرئىيە پەرئى بۇ، پەرئىلەر. ۋە لاۋازىم بۇلار. مەسىلەن، مەلزۇم بولۇپ قېلىپ قالسا، مەسىلەن، قانداق دەيمىز؟ مەكتەپ دېسەك، مەكتەپ مەلزۇم دېسەك، ئۇنىڭغا ئوقۇغۇچىنىڭ بولۇشى لازىم. ئوقۇغۇچىنىڭ بولۇشى لازىم. مەسىلەن، بۇنىڭدا ئاساس نېمە؟ مەكتەپ. ئوقۇغۇچى ئاساس، مەكتەپ مەلزۇم. ئوقۇغۇچى لازىم. مەسىلەن، ئۇنداق نەرسىلەر جىققۇ لازىم، مەلزۇملار. مەسىلەن، ئۆي دېسەكمۇ، ئۆي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆيدە بۇنىڭكى، ئۆينىڭكى سەرەمجان، ئۇ بۇ بولۇش، ئۆينىڭ ئۆزى مەلزۇم بولسا، ئۆينىڭ ئىچىدە ئۇششاق-چۈششەك بار تەئەللۇقات، ئۇ لازىم ئۇ. بەزى ئەڭ مۇھىم بولسۇن بولغان نەرسە بار، مۇھىم بولمايدىغان نەرسە بار، ئۇنداقلىرىمۇ بار. بۇنداق بىر شاخچە، قوشۇمچە نەرسىلەر. ئەمما ئاساسىي ئۆينىڭكى بەش قىۋامى، تۆت تام، تورۇستىن ئىبارەت بۇ مەلزۇم دېسەك، ئۆينىڭ ئىچىدىكى ئۇششاق-چۈششەك، زۆرۈر بولغان ۋە زۆرۈر بولمىغان بۇلار لازىم. ئۆينىڭ ھەقىقىي ما بەش تەرەپ بولسا مەلزۇم. دېمەكچى، ئىلمى تەۋھىد مەلزۇم بولسا، ئۇلۇمۇ شەرئىيە لازىم دەيدۇ. وهي فروع ولوازم بالنسبة له. ئۇ ئىلمى تەۋھىدكە نىسبەتەن بۇ ئۇلۇمۇ شەرئىيەچۇ فۇرۇ ۋە لاۋازىمدۇر دەيدۇ. ۋە لاۋازىمۇ دېدۇق. چۈنكى بۇ سىيغە مۇنتەھەل جۇمۇ، غەيرىي مۇنسەرىپ. ۋادىئۇھۇ، ئەم بۇ ئىلىمنى قويغۇچى. بۇنى زادى كىم بۇنىڭغا ئەڭ ئۇلۇغ قۇرۇلۇشنى كىم قويغان؟ كىم بۇنىڭغا ئاساس سالغان؟ كىم دەسلەپتە قەلەم تەۋرەتكەن ياكى دېگەندەك. ۋادىئۇھۇ، ئىلىمنىڭكى، ئىلمى تەۋھىدنىڭ ۋادىئۇسى، قويغۇچىسى، ۋادىئۇھۇ. ينسب وضع هذا العلم من حيث تدوين مسائله والاستدلال عليها بإقامة الحجج ودفع الشبه إلى الشيخين الجليلين أبي الحسن الأشعري وأبي منصور الماتريدي. لأنهما أشهر من ألف فيه ورد على المنحرفين بالنقل والعقل على مذهب أهل السنة والجماعة. أما إن أريد بالتوحيد العقيدة، أما إن أريد بالتوحيد العقيدة فقد جاء بها الرسل في جميع الشرائع من آدم عليه الصلاة والسلام إلى خاتمهم نبينا محمد صلى الله عليه وسلم، وهي عقيدة باقية لا تتغير إلى يوم القيامة. ئەم بۇ ئىلىمنى قويغۇچى، نىسبەت بېرىلىدۇ بۇ ئىلىمنى قويۇشنى، ئۇ ئىلىمنىڭ مەسىلىلىرىنى توپلاش جەھەتتە، ئۇنىڭغىچۇ ھۆججەتلەرنى تۇرغۇزۇپ دەلىل كەلتۈرۈش جەھەتتە ۋە ئۇنىڭغا شۈبھىلەنگۈچىلەرنىڭ شۈبھىسىگىچۇ قايتۇرما زەربە بېرىش جەھەتتە، ئۇنى مۇداپىئە قىلىش جەھەتتە بۈيۈك كاتتا ئىككى شەيخكە نىسبەت بېرىلىدۇ بۇ ئىلىمنى قويۇشنى. ئۇ كىم بولسا، ئەبۇل ھەسەن ئەل ئەشئەرى ۋە ئەبى مەنسۇر ئەل ماتۇرىدى دەيدۇ. چۈنكى بۇ ئىككىسى بولسا مۇشۇ ئىلىم ھەققىدە كىتاب يازغان مۇئەللىپلەرنىڭكى، يازغان مۇئەللىپلەرنىڭكى، مۇئەللىپ بولغان كىشىلەرنىڭ ئەڭ مەشھۇرراقى. ئاشۇ كىتاب ھەققى، تەۋھىد ئىلمى ھەققىدە قەلەم تەۋرەتكەن كىشىنىڭ ئەڭ مەشھۇرراقى بۇ. يەنى شۇنىڭغىچۇ ھەرىكەت قىلغان كىشىنىڭ ئەڭ مەشھۇر. ورد على المنحرفين، ۋە ھەقتىن ئاداشقان، باتىلغا يۈزلىنىپ كەتكەن مۇشۇنداقلارغا رەددىيە بېرىپ، قايتۇرما زەربە بېرىشتە، رەددىيە بېرىش بارىسىدىكى كىشىنىڭكى ئەڭ مەشھۇرراقى مۇشۇ شەيخەين شۇ. ئۇلارغا مەسىلەن، قانداق رەددىيە بەرگەن دېسە، نەقلىي دەلىللەن ۋە ئەقلىي دەلىللەن دېگەندەك، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى مەزھىپىنىڭ ئۈستىدە مۇنداق مۇنھەرىپىنلارغا رەددىيە بەرگەن كىشىنىڭ ئەڭ مەشھۇرراقى مۇشۇ ئىككىسى شۇ. ئەمما ئەگەر مەقسەت قىلىنسا، تەۋھىد بىلەن ئەقىدىنى مەقسەت قىلىنسا، تەۋھىد بىلەن ئەقىدىنى مەقسەت قىلىنسا، ئۇنى پەيغەمبەرلەرمۇ بارلىق شەرىئەتلەرنىڭ ھەممىسى ئەپ كەلگەن. ئادەم ئەلەيھىسسالامدىن تا شۇ پەيغەمبەرلەرنىڭ تۈگىگەنچىسى بولغان پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەن قەدەر ئۇنى ھەممە پەيغەمبەرلەر ئەپ كەلگەن. ئۇ بولسا، ئۇ يەنە، ئۇ ئەقىدە بولسا، ئۇ مەڭگۈ داۋام قىلىدىغان، تا قىيامەتكىچە ئۆزگەرمەيدىغان، داۋام قىلىدىغان ئەقىدىدۇر دەيدۇ. اسمه يطلق على هذا العلم عدة أسماء، أشهرها علم التوحيد، لأن مبحث الوحدانية أهم مباحثه وأشهرها، ويسمى أيضا علم الكلام، ويسمى أيضا علم الكلام، لأن المتقدمين كانوا يبدؤون مباحثه بقولهم: الكلام في كذا، أو لأنه كثر الكلام في صفة الكلام الواجبة لله تعالى. وله أسماء أخرى، منها علم أصول الدين وعلم العقيدة والفقه الأكبر. ئەمما ئۇ ئىلمى تەۋھىدنىڭ ئىسمى، ئۇنىڭغا، بۇ ئىلىمغا بىر نەچچە خىل ئىسىملارنى ئىشلىتىلىدۇ دەيدۇ. بۇنىڭ مەشھۇرراقى ئىلمى تەۋھىد. چۈنكى ۋەھدانىيەتنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىك ۋە بارلىقىنى بەھس قىلىشنىڭ ئورنى، چۈنكى لأن مبحث الوحدانية أهم مباحث. چۈنكى ئاللا تائالانىڭ بىرلىك ۋە بارلىقىنى بىر بەھس قىلىشنىڭ ئورنى، بەھس قىلغان جاي. ئاشۇ ئىلىمنىڭكى بەھس قىلىش ئورۇنلىرىنىڭ ئەڭ مۇھىمراقى ۋە ئۇ ئىلىمنىڭچۇ بەھس قىلىش ئورنىنىڭ ئەڭ مەشھۇرراقىدۇر دەيدۇ. بۇ ئاتىلىدۇ، ئۇ ئىلىمنى ھەم ئىلمى كالام دەپ ئاتىلىدۇ. چۈنكى ئىلگەركى ئىلمى كالامچىلار ئۆزىنىڭ، ئۇ ئىلمى كالامنىڭ نېمىچۇ باشلايتتى ئۇلار. ئۇ ئىلمى كالامنىڭ مەباھىسلىرىنى ئۆزلىرىنىڭ سۆزلەرنىڭكى الكلام في كذا، الكلام في كذا دېگەن ئوخشاش سۆزلەر باشلايتتى. ياكى چۈنكى ئاللا تائالا ئۈچۈن ۋاجىپ بولغان كالام دېگەن سۈپەت ھەققىدە گەپ سۆز ناھايىتى كالام جىق بولغاچقا، ئىلمۇل كالام دەپ ئاتىلىپ كەلدى. بۇنىڭ ئۈچۈن باشقا قىسىملارنى بار. ئىلمى تەۋھىد ئۈچۈن، ياكى مۇشۇ ئىلىم ئۈچۈن، وله يطلق على هذا العلم عدة أسماء دېگەن هذا العلم غا قايتىدۇ دېسەك، ئاش ئىلىم ئۈچۈن باشقا ئىسىملارمۇ بار. بۇ ئىسىملارنىڭ قاتارىدىن، مەسىلەن، ئىلمۇ ئۇسۇلىددىن، ئىلمۇل ئەقىدە ۋەل فىقھىل ئەكبەر دېگەن مۇنداق ئىسىملىرىمۇ بار دەيدۇ. ھەم بۇ 10 مەبادىنىڭ سەككىزىنچىسى، ئىستىمدادۇھۇ، ئۇ نەدىن، ئۇنىڭدىنچۇ ئوزۇقلانغان، نەدىن ئېلىنغان، ئۇنىڭ مەنبەلىرى نېمە دېگەندە، ئەدىللەتۇھۇ مۇستەمەددەتۇن مىنەل ئەدىللەتىن نەقلىيەتى، ئەل قۇرئانىل كەرىمى ۋەس سۈننەتىن نەبەۋىيەتى ۋەل ئەدىللەتىل ئەقلىيەتىل مۇئتەمىدەتى ئەلەل قاۋائىدىل مەنتىقىيەتى. بۇنىڭ دەلىللىرىچۇ پايدىلىق ئوزۇقلانغاندۇر. نەقلىي دەلىللەردىن نېمە قىلغاندۇر؟ پايدىلانغاندۇر. بۇنىڭ دەلىللىرى نەقلىي دەلىل، قۇرئانى كەرىم، سۈننەت نەبەۋىدىن ئىبارەت نەقلىي دەلىللاردىنچۇ ئېلىنغاندۇر. ۋە مەنتىقىي قائىدىلارغا تايانغان ئەقلىي دەلىللەردىن ھەم ئىستىمداد، يەنى ئوزۇقلانغان، ئېلىنغاندۇر. حكمه شرعا يجب شرعا وجوبا عينيا على كل مكلف من ذكر أو أنثى أن يعرف مسائل هذا العلم ولو بطريق الإجمال. وأما معرفة مسائل هذا العلم بالأدلة التفصيلية فهي فرض كفاية إذا قام بها البعض سقط الطلب عن الباقين. ھەم بۇ ئىلمى تەۋھىدنىڭ شەرئەن ھۆكمى نېمە دېسە، ۋاجىپ. ۋاجىپ، يەنى بۇ، مەسىلەن، ۋاجىپ ۋە پەرز دېگەن بۇ ئەمدى ئىككىگە بۆلۈنىدىغۇ، بۇ ئەمدى جۇمھۇر ئۆلىمالار، مەسىلەن، شاپىي، ھەنبەلى، مالىكىيلار، بۇلار جۇمھۇر دېيىلىدۇ. ئەبۇ ھەنىپە، بۇ بىر ئايرىم ئۇسۇل، مەسىلەن، ما مەسىلە، ئۇسۇلىي مەسىلىلەردە. جۇمھۇر دېگىنى ئۈچ مەزھەپ بىر خىل كۆز جۇمھۇر دېيىلىدۇ. ئەبۇ ھەنىپە، ئۇ بىر تەرەپتە. ئۇسۇل مەسىلىلەردە، مەسىلەن، جۇمھۇرلارنىڭ قارىشىدا، نەزىرىدە، قارىشىدا پەرز، ۋاجىپ، ۋاجىپ، پەرز پەرق ئەتمەيدۇ. ئەمما ئۇنى ئەبۇ ھەنىپىنىڭ قارىشىدا پەرز، ۋاجىپ، مەكرۇھ، مەكرۇھ تەھرىمىيە، تەنزىھىيە، ئىباھە مۇنداق ئايرىلىدۇ. پەرز بىلەن ۋاجىپ ئايرىلىدۇ. ئۇ پەرز دېگەن دەلىل قەتئىي بىلەن سابىت بولغان پەرز دەيمىز. ۋاجىپ دېگەن دەلىل زاننىي بىلەن سابىت بولسا، ۋاجىپ دەيمىز دەپ ئەبۇ ھەنىپىلەر، ساداتلار، ئەھنافلار مۇنداق دەيدۇ. ئەمما جۇمھۇر ئۆلىمالار، شاپىي، ھەنبەلى، مالىكىلەر، بۇلار جۇمھۇر دەپ ئاتىلىدۇ. بۇلار ئۇ پەرز، ۋاجىپ، ۋاجىپ، پەرز. مانا دەپ ئاتىلىدۇ-دە، ئۇنىڭدا ھېلىقى ۋاجىپ دەپلا ئاتايدۇ. يەجىبۇ شەرئەن دەپلا شۇڭا. مۇشۇنىڭغا ئوخشاش. يەفرىدۇ شەرئەن دەيدىغاننىڭ ئورنىغا يەجىبۇ شەرئەن. ئىككىسىنىڭ يەجىبۇ، يەفرىدۇ بىر دېگەندەكلا. ۋاجىپ بولىدۇ شەرئەن، يەنى ۋۇجۇبەن ئەينىيەن، ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە پەرز بولىدۇ، ۋاجىپ بولىدۇ. ھەر مۇكەللەپنىڭ ئۈستىگە ۋۇجۇبى ئەينىي ۋاجىپ تەرىقىدە، يەنى ئۇنى كىپايە تەرىقىدە ئەمەس، ۋۇجۇبى كىپايە تەرىقىدە ئەمەس، ۋۇجۇبى ئەينىي زادى. ھەر بىر ئادەم شۇنى ئادا قىلمىسا بولمايدىغانغا ئوخشاش ۋاجىپ بولىدۇ. قانداقكى روزا رامزان، مەسىلەن، ناماز، بۇلار ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە ئەينى پەرز ياكى ۋاجىپ بولغان ئوخشاش ۋاجىپ بولىدۇ. ھەر بىر مۇكەللەپكە، ئەر ئايال بولسۇن. نېمىنى؟ مۇشۇ ئىلىمنىڭ مەسىلىلىرىنى تونۇش ۋاجىپ بولىدۇ دەيدۇ. ولو بطريق الإجمال. گەرچە سەل بىر ئىجمالىي تەرىقە بىلەن، تەپسىلىي بولۇپ كەتمىسىمۇ، ئۇنىڭ نۇقتىلىق يەرلىرىنى بىلىشلەم بولسا ۋاجىپ بولىدۇ دەيدۇ. وأما معرفة مسائل هذا العلم بالأدلة التفصيلية فهي فرض كفاية إذا قام بها البعض سقط الطلب عن الباقين. وأما ئەمدى بۇ ئىلىمنىڭ مەسىلىلىرىنى تەپسىلىي دەلىللەر بىلەن تونۇش، ئۇ پەرز كىپايە زادى. پەرز كىپايە. قاچان ئۇنىڭغا بەزى ئادەملەر شۇنىڭغا، ئاشۇ مەسئۇلىيەتنى ئۆز ئۈستىگە ئالسا، ئۇ قالغانلارنىڭ ئۆشنىسىدىن، قالغانلارنىڭ گەدىنىدىنچۇ بۇ تەلەپ، بۇ پەرزلىك چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. قالغاننىڭ گەدىنى ئادا بولۇپ كېتىدۇ، چۈشۈپ كېتىدۇ. خوش. ھەم بۇ يەردە ئەبۇ مەنسۇرۇل ماتۇرىدى كىم دېگەندە، بۇ كىشى ئابباسىيلار خەلىپىنىڭ زامانىدا، ئابباسىيە خەلىپىسى ئەل مۇتەۋەككىلنىڭ دەۋرىدە تۇغۇلۇپتىكەن بۇ ئادەم. 333-يىلى ئۆلۈپ كېتىپتۇ. ئۇ ئادەم ماترىد دېگەن شەھەردىن ئىكەن، ئۇ ماۋاراننەھر شەھىرىنىڭ بىرسى ئىكەن-دە. ماۋاراننەھر ھازىر ئۆزبېكىستان يا قازاقىستان ھالى دەپ قويۇپتۇ. يا، قازاقىستان ئەمەس، ئۆزبېكىستان، تۈركمەنىستان، ئافغانىستان، ئىران. شۇنىڭ بىرسى، ئەمما قازاقىستانغا توغرا كەلمەيدۇ بۇ يەر، ماۋاراننەھر يېرى. بۇ شەھەرنىڭكى بىرسى، ماترىد دېگەن يەرلەر. خوش، بۇ ئادەمنىڭ مۇشۇنداق ئىكەن ھاياتى. كەلدۇق. والدليل الإجمالي أي في الجملة والذي يعجز، وهو الذي يعجز من يستدل به عن ذكر تفاصيله والجواب عن الشبه الموجهة إليه. وأما الدليل التفصيلي فهو الذي يستطيع صاحبه تقريره وحل الشبه الموجهة إليه. مثال ذلك إذا قيل لك: ما الدليل على وجود الله تعالى؟ فقلت: العالم. تعرف جهة الدلالة، فهو دليل إجمالي. وكذلك إذا عرفت جهة الدلالة ولم تقدر على حل الشبه الواردة عليه. أما إذا عرفت جهة الدلالة فقلت: العالم حادث، وقدرت بعد ذلك على إقامة دليل الحدوث ورد الشبه الواردة عليه، فهذا دليل تفصيلي. ئەم دەلىل ئىجمال دېگەن قايسى دەيدۇ. توپلىما بىر دەلىللار. ئۇنىڭ يەنچۈكلەپ ئەمەس، ئىجمالىي، يەنى تەپسىلىي ئەمەس. بىر دەلىل ئىجمالىي، يەنى بىلجۈملە دەلىل قانداق دېگەندە، دەلىل ئىجمال، يەنى بىلجۈملە دەلىل. ئۇ ساندا بىركى، دەلىل ئىجمال ئىكەن. بىر كىشى، ئۇ بولسا بىر كىشىگە ئاجىز كېلىدۇ. ئاجىز، يەنى ئۇ دەلىل ئىجمال ئىكەن بىر كىشىگە، والذي يعجز، ئاجىز قىلىدۇ. بىر كىشىنىڭكى دەلىل تەلەپ قىلىدۇ كىشى، ئۇ دەلىلەن ئۇنىڭ تەپسىلاتىنى تىلغا ئېلىشتىنچۇ، تەپسىلاتىنى زىكىر قىلىشتىن دەلىل ئىستىگەن كىشىنى ئاجىز قىلىدۇ. ياكى يەجىز بولسۇن بولامدۇ؟ والذي يعجز من يستدل به عن ذكر تفاصيله. بۇ دەلىل ئىجمالىي دېگەن بىر كىشىگە ئاجىز كېلىدۇ. بۇنداق بىر دەلىلگە ئاجىز كېلىدۇ. ئۇنىڭ دەلىل تەلەپ قىلغان كىشى ئۇنىڭ تەپسىلاتىنى بايان قىلىپ بېرىشتىن ئاجىز كېلىدۇ بۇ. دەلىل تەلەپ قىلغان ئادەم ئۇنىڭ تەپسىلاتىنى زادى ئۇنى يېزىپ چۈشۈرۈپ شەرھلەشتىن ئاجىز كېلىپ قالىدۇ. نۇقتىلىق يەنە دەپ بېرىدۇ، مانا، مانا، مانا. بۇنىڭغا قارىغاندا زادى ھەق ماۋۇ. ئاللاھنىڭ مۇنداق دەپ، ماۋۇ، ماۋۇ، ماۋۇ جەھەتتىن مەن ئاللاھ بار ۋە بىر دەپ بىلىمەن دېگەن ئوخشاشلا. بۇ دەلىل ئىجمالىي. ۋە جاۋابتىن ئاجىز كېلىدۇ. والجواب. ئۇ نەگە ئەتتى؟ زىكرى تەپاسىلغا ئەتتى. ئۇ جاۋابنى ھادىس كېلىدۇ. ئۇ ئادەم قارىتىلغان شۈبھىدىنچۇ جاۋاب بېرىشتىن ئاجىز كېلىدۇ. لوقلۇق كالام، ئىجمالىي، يەنى پوسكاللىسىنى دەپ قويدى، بەس، تەپسىلاتىغا ئۆتەلمەيدۇ. بۇ دەلىل ئىجمالىي دېيىلىدۇ دەيدۇ. ئەمما دەلىل تەپسىلىي دېگەنچۇ، ئۇ ئانداق بىر دەلىلكى، قادىر بولىدۇ. بۇ دەلىل تەپسىلىينىڭ ساھىبى ئۇ دەلىلنىچۇ رەسمىي ئورۇنلاشتۇرۇپ، ئۇنىڭكى رەسمىي بېكىتىشكە قادىر بولىدۇ-دە. ۋە ئۇ كىشىگە ۋە ئۆزىگە قارىتىلغان شەك-شۈبھىنى ھەل قىلىشقا چىرايلىق ئۇنى دەلىل، پاكىت، ھۆججەتلىرى بىلەنچۇ، دەلىللىرى بىلەنچۇ ھەل قىلىشقا قادىر بولالايدۇ. مەسىلەن، ئۇنىڭ مىسالى قانداق؟ قاچان ساڭا دېيىلسە، ئاللا تائالانىڭ مەۋجۇتلۇقىغا بولغان دەلىل نېمە دېيىلسە، دەيسەن، ئەمما دۇنيا شۇ دەيدۇ. مانا شۇ كائىنات دۇنياسى شۇ دەپسەن. ئەمما دەلىلنىڭكى تەرىپىنى، ھېچقانداق بۇنىڭ تەپسىلاتىنى، بۇنىڭكى قارىتىلغان ئورۇنلىرىنى تونۇماپسەن دەيدۇ. ئۇ دەلىل ئىجمالىي دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش قاچان تونۇساڭ سەن دالالەتنىڭكى، ئۇنىڭ قارىتىلغان ئورنىنى، جەھىتىنى تونۇساڭ، ولم تقدر على، ۋە شۇنىڭغا ئوخشاش قاچان تونۇساڭ سەن دالالەتنىڭ تەرىپىنى تونۇدۇڭ. ئەمما ئۇنىڭ نېمە بولغان، ئۇ ئۆزىگە چۈشكەن، كەلگەن شۈبھىنى ھەل قىلىش ئۈچۈن قادىر بولالماپتۇ. بۇنىڭ ئۆزى نېمە؟ دەلىل ئىجمالىي دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش قاچان تونۇساڭ سەن ھەم دالالەتنىڭكى جەھىتىنى تونۇپسەن. ۋە شۇنىڭغا ئوخشاش دېگىنى يەنە دەلىل ئىجمالىي دېمەكچىدە شۇ مانا. ۋە شۇنىڭغا ئوخشاش قاچان تونۇساڭ دالالەتنىڭ جەھىتىنى تونۇدۇڭ، ئەمما ئۇ ئادەمگە كەلگەن شەك-شۈبھىنى ھەل قىلىشقا قادىر بولالماپتۇ. ئۇنىڭ كۈچى يەتمەپتۇ. ئۇمۇ شۇ نېمىنىڭ قاتارىدىن؟ دەلىل ئىجمالىينىڭ قاتارىدىن دەيدۇ. ئەمما قاچان تونۇساڭ سەن بۇ دالالەتنىڭ تەرىپىنى تونۇدۇڭ. دېدىڭ، العالم حادث دېدىڭ. ۋە ئۇنىڭ ئاخىرسى، مەسىلەن، العالم متغير وكل متغير حادث، ئاقىم فالعالم حادث دېدىڭ. إذن فهو العالم متغير وكل متغير حادث فالعالم حادث. إذن نېمە؟ الله هو العالم حادث، العالم متغير وكل متغير حادث. ئاقىم العالم حادث دەپ نەتىجە يەپتۇ، مەسىلەن. إذن المحدث هو الله دېگەندەك، مەسىلەن. إذن العالم، إذن المحدث هو الله دېگەندەك بىر دەلىلنىڭكى تەرىپىنى تونۇپتۇ. ۋە دېيەلىپتىكى، العالم دەپ تۇرماستىن، العالم حادث دەپ، مۇنداق بىر سۇغرا كۇبرا بىر تەرتىپ بېرىپ ياكى بۇنىڭغا مۇنداق بىر نەتىجىگە ئېرىشىپ، العالم حادث دېيەلىپتۇ. بۇ ئاشۇنىڭدىن كېيىن يەنە بىر ھادىسنىڭ دەلىلىنى تۇرغۇزۇپ بېرىشكە ھەم كۈچ يېتىپتۇ. بۇنىڭغا ھەم قادىر بولدۇڭ. ۋە ئۇ كىشىگە بولغان ھېلىقى كەلگەن شەك-شۈبھىنى ھەم رەت قىلىپ قايتۇرۇشقا ھەم قادىر بوپتۇ. بۇ شەكىلنىڭ ئۆزى، بۇ سۈرەتنىڭ ئۆزى نېمە دېيىلىدۇ دېسە، بۇ بولسا بۇ خىل دەلىل، دەلىل تەپسىلىيدۇر دەيدۇ. مەسائىلۇھۇ. ھەم بۇ ئىلىمنىڭكى 10، ھەر قانداق پەننىڭ 10 مەبادىلىرى بار دېگەنتۇق، ئۇنىڭ 10-ىسى مەسائىلۇھۇ. قضاياه التي تبحث عن الواجبات والجائزات والمستحيلات، وتعتبر هذه مبادئ ومقدمات للعلم. ئۇ ئىلىمنىڭ مەسىلىلىرىكى بەھس قىلىنىدۇ، ئۇ مەسىلىلەرنى ۋاجىباتلاردىن بەھس قىلىنىدۇ. قانداق، قانداق نەرسە زات سۇبھانەھۇ ۋە تائالاغا ۋاجىپ بولىدۇ ۋە قانداق نەرسە جائىز بولىدۇ ۋە قانداق نەرسە مۇستەھىل بولىدۇ. مۇشۇنى بەھس قىلىنىدۇ. ئۇنىڭ مەسىلىلىرى مۇشۇ. ۋە بۇنىچۇ، بۇ ئىلىمنىڭكى مەبادى ۋە مۇقەددىماتلىرى دەپ قاتار قىلىنىدۇ دەيدۇ. مۇشۇ 10 مەبادىنىچۇ ئىلىمنىڭ مەبادى ۋە ئىلىمنىڭچۇ مۇقەددىماتلىرى دەپ قاتار قىلىنىدۇ دەيدۇ. خوش.